علي علي آ. ڇا ٿا چئو؟ سڀ چئو. ڏاڍيان چئو. علي علي آ، شير جلي آ، حق جو ولي آ. حيدر آ، شير ببر آ، فاتح خيبر آ، اسد الله ڪرم الله وجه، جنهن جي چهري تي 24 ڪلاڪ الله جي رحمت جو مينهن وسندو هو. علي ولين جو سردار مڃون ٿا. مون کي پوء همراهه چئي ته ملا علي جي اهڙي تعريف ٿو ڪري، نعرو ٿا هڻي ته منهن تان جو الائي ڪيڏو ٿي وڃي. ته چوان ها ڇو؟ هر ڪنهن کي پنهنجا مرشد پيارا. پيارا آهن نه مرشد. جنهن جو هڪڙو ڏٻرو مرشد هوندو ڊاڪٽر ته به جڏهن خيال ڪري متان منهنجي مرشد نالو ورتو ته منڍي نه لڙائين. مرشد مرشد. توکي مرشد پيارو ديوبندين جو مرشد مولا علي. پوء ڀنگ سان، چرس سان، تروئي ڌوتل نه، ڪپڙا پليت. علي پاڪ، فاطمه پاڪ، حسن پاڪ، حسين پاڪ، توهان چئو ٿا پنجن پاڪ، مان چوان ٿو محمد ڪريم جا سڀ تن پاڪ. پنجتن جو مان غلام، پنجتن جو مان نوڪر. پوء پنجتن جو پاڪن جا نالا پاڪ ٿي ڪري ڪرڻ مان ڪنھن سگريٽ تي سوٽو هڻي علي حيدر ڀنگ جو ڪوڙ علي حيدر علي جو ڀنگ ته ڀنگ ته اري مولوي عبدالجبار ڪيو نه عبدالجبار کي لاء گڏ ڪر، مان مولا علي جي جتي مان جيڪا دز لڳي ان جي مٿان گهوري ڇڏيا، علي علي آ، ماڻهو اسان سان ملن سگريٽ اڇلي گرڙي ڪري پوء ملن ۽ منهنجي مرشد علي جو نالو بس ڏي. پٽ جو ته ڏي رک. پٽ جو ته ڏي رک. ۽ مرشد جو ڏي. حضرت علي المرتضيٰ شير خدا اسد الله ان جو لقب. ابو طالب جو پٽ ابو تراب به ان جو لقب. منهنجي مولا علي کي وڏائي نه هئي، ڪپڙا لٿل ها، يعني قميص جسم تي ڪانه هئي، پڇي اوگاڙو منهنجو مرشد علي ٻچي تي ستو پيو هو، حضور پر نور آيا پاڻ فرمايو قم يا ابو تراب. اٿي او مٽيء جا پيء. علي علي پر مشڪل ڪشا ڪير؟ علي جو الله علي جو مشڪل ڪشا ڪير؟ علي جو هي وري جيڪي اٿئي نه هي ٻيا وري محبت چيومانء نه محبت ۾ هنن اچي ڪري هن چيو عيسيٰ الله جو پٽ. وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله يهود به چيو عزير الله جو پٽ، يهود به چيو عزير الله جو پٽ، سو سال کان بعد ۾ جيئرو ٿي آيو جتي پٽ الله جو، انهن چيو نه نه عيسيٰ الله جو پٽ، رب ٿو فرمائي منهنجا دلبر مان پٽن کان پاڪ، مان نياڻين کان پاڪ، مان زال کان پاڪ، مان ابي کان پاڪ، مان امڙ کان پاڪ، او منهنجا دلبر چوين الله احد. هي وري ايڏا محبت ۾ اچي ڇا چيائون علي الله جو پٽ. هي وري محبت ۾ اچي آ چيائين علي هي ڇا چئون ته علي مشڪل ڪشا. چيائون نه؟ نٿا ڳالهايو؟ اڃا اهي حلوي خور انهن وري ڇا چيو آ؟ انهن وري ڇا چيو آ؟ ٻڌايائين؟ ناراض نه ٿي جانء ڀلي نه گهرائي ٻيهر تنهنجي مرضي آ. ٻڌاء ڇا ٿو چئي؟ محبت ۾ چئي ٿو ساڏا عبدالقادر قادر هي. پيران پير لاء ٿو چئي. ساڏا عبدالقادر قادر هي. سانون ڪسي قادر the لوڙ نهين. سانون بغداد دان گهٽيان کوڙين. سانون جنت the لوڙ نهين. ايڏو محبت ۾ اچي ويو. چوي ٿو اسان جو عبدالقاسان جو قادر بس عبدالقادر. خدا جو قسم چئي ٿو ٻئي قادر جي ضرورت ناهي. الله الله. چئي ٿو اسان کي بغداد جون گهٽيون گهڻيون آهن، اسان کي جنت جي ضرورت ناهي. هاڻي تون هاڻي چئو. پر رب ڪريم فرمايو تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير. برڪت واري ذات ان الله جي آ جنهن جي هٿ ۾ ملڪ آ، هر شيء جي مٿان قادر ڪير آ؟ ڇا ڪير؟ عبدالقادر جو به قادر ڪير؟ علي جو قادر ڪير؟ حسين سائين جو قادر ڪير؟ قلندر جو قادر. قادر ڪير؟ ڀٽائيء جو قادر ڪير؟ شال محمد کبڙن واري جو قادر ڪير؟ قمبر واري جو قادر ڪير؟ هي سهارو ناهي جو سڀني جو سهارو الله. هن وري لکائي ڇڏيو، تنهنجو سهارو منهنجو سهارو. ناراض نه ٿجو ٿو ٻڌائون. تنهنجو سهارو منهنجو سهارو. ساري جهان جو سهارو سائين قمبر وارو. هاڻي سائين ڪرسي کان سواء نماز ئي نٿو پڙهي سگهي. واهه جو سهارو آ. واهه جو سهارو عقل آ. ايڏي محبت. ڀلي ڪيو محبت حد کان نه ٽپايو. هن چيو اسان کي بغداد جون گهٽيون گهڻيون آهن. چيائين شعر چوي ٿو نه. جنت جي ضرورت ناهي. الله ته لوح محفوظ ۾ تنهنجا مهانڊا ڏسي لکي ڇڏيو هو. فرمائين ته ان الذين ڪذبوا بآياتنا واستڪبروا عنها لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط. نٿو چئي سبحان الله. اعراف سورت کولي پڙھ. رب فرمائي جن اسان جي آيتن کي ڪوڙو ڪيو، وڏائي ڪيائون، تڪبر ڪيائون. قرآن کي نه مڃيندا اٿئي. مان هڪڙي قرآن ماڻهو کي قرآن هيئن ڏيکاريو، چئي قرآن چويس اسان نه چونداسيس. هو ٿو چئي ته تبت يدا ۾ الله سائين محمد جي چاچي جي گلا ڪئي آ، نه پڙهنداسين. چاچو به هو مور، چاچي جي گلا ڪئي. چاچو نبي سائين کي گاريون ڏي، ڀلي چاچو نه هجي ڪير هجي، الله چيس محمد کي چوندي هٿ ڀڄي، مان چوندس تنهنجا ٻئي هٿ ڀڄن، تون جهنم. محمد رب کي الله پيارو آ، پيارو آ نه؟ جن قرآن کي نه مڃيو، وڏائي ڪيائون، تڪبر ڪيائون، غرور ڪيائون. رب ٿو فرمائي انهن ماڻهن جو جنت ۾ وڃڻ ائين محال آ، حتي يلج الجمل في سم الخياط، رب ٿو فرمائي انهن جو جنت ۾ ائين وڃڻ محال آ جيئن سوئي جي پاکڙي مان اٺ جي منڍي ويندي پڇ پر اٺ جو وار به نه ويندو. مثال ڏنو ائين نه ايندا هو جيئن سوئي جي پاکڙي ۾ سنهڙو ڌاڳو ته وڃي سگهي ٿو پر مشرڪ اٺ اٺ جو نه ڪن، نه منڍي، نه ڄنگهه، نه پڇ، پر اٺ جو وار به نه ويندو. رب ٿو فرمائي، قرآن جي انڪارين جو جنت ۾ وڃڻ ائين محال. جنت ۾ هوندا جيڪي قرآن کي مڃيندا. مڃيندؤ؟ قرآن سچو آ، سچو آ، توحيد، توحيد پرستي ايندو. الله پنهنجي وحدانيت ۾ وحده آ، محمد مصطفيٰ پنهنجي نبوت ۾ وحده. پير فقير امام برحق مڃون ٿا علي اسان جو سائين آ، علي سردار آ، علي ولين جو سردار آ. نبي فرمايو، يا علي انت اخي في الدنيا والاخره، علي تون منهنجو دنيا ۾ به ڀاء آن ته آخرت ۾ به ڀاء آن. ڇو نه ان علي کي مڃان جنهن کي مديني جي مير سڏي ڏيان ڏني. علي جي راڻي جنت جي عورتن جو سردار، علي جو علي جا ٻچا جنت جي جوانن جو سردار، پاڻ ولين جو سردار. علي علي آ نه انا مدينة العلم علي بابها نبي صلي الله علم جو دروازو آ علي ان مان علم جو شهر علي جو دروازو پر اها سڄي حديث نه پڙهندا اٿو ڏائڻ اٿو پري نمبر جا ڏائڻ اٿو. انا مدينة العلم ابو بڪر واساسها. ڇا ٿا چئو؟ ٿڪجي پيا آهيو نه؟ نماز جو ٽيم جام مست ٿو ڪيان. انا مدينة العلم عمر جدارها انا مدينة العلم عثمان سقفها انا مدينة العلم وعلي بابها. اها حديث لکي پئي اٿو مظاهر حق ۾ ڀائو عبدالحڪيم صاحب خبر آ مان کي نه ٻڌايو. مان پاڻ منجهي پيس، ڀائو مان کي ٻڌايو، هن مظاهر حق حديث جو صفحو به ٻڌائين، چئو سبحان الله. ها وڃي کولي ڏسو حديث جو شرح. حضور فرمايو مان علم جو شهر آهيان، ابوبڪر ان جو بنياد آ. نه ٿو چئين؟ مان علم جو شهر آهيان، عمر ان جي ديوار. مان علم جو شهر آهيان، عثمان ان جي ست. مان علم جو شهر، علي ان جو دروازو. بنياد کان سوا ڀت نه بيهندي، ڀتن کان سوا ڇت نه بيهندي. رڳو ڀتيون هجن، در نه هجي به بنگلو سهڻو نه ٿيندو. رڳو در هجي، ڀتيون نه هجن، ڇت نه هجي، در بيهندو ماڻهو چوندا يار مغري چريو، ڇڙو در بيهاري. ويهاري ڇڏيو اٿن. الله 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 خدا جي ذات جو قسم او بهاول خان مغيري جي ڳوٺ جا غيرتمند مسلمانو جڏهن محمد مصطفيٰ جا چارئي يار گلن جا هار گڏ ٿيندا محمد مصطفيٰ جو دين سهڻو نظر ايندو. صحابه سان محبت ڪيو، اهل بيت سان محبت ڪيو، زندگي باقي ملاقات باقي.